ان مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتكل فنجعل لعنة الله على الكاذبين. اے میں پھر آیت پڑھن لگا جیڑا دل ڈڈو سبحان اللہ قرآن سن کے آ کے صرف وات کھڑا کرے سارے اکھ سو دوبارہ پڑھا ان مثل عیسا عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون الحق من ربک فلا تکن من فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتغل فنجعل لعنة الله تو ہوں کوئی جاگیو تو جس پیار نے تو سبحان اللہ کی میرے دل کرتا پہ میں پھر آیت پڑھ چھوڑا پھر پڑھ چھوڑا فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا أنفسكم ثم نبتغل فنجعل لعنة الله على الكاذبين. اس آیت وچ پنج تن پاک دی شان بیان ہے. سبحان اللہ. جدو عیسائی آئے نا نبی پاک کو انہاں آخیا دسو جی عیسیٰ علیہ السلام متعلق تہاڈا کیا خیال ہے کیونکہ وہ اللہ دا بیٹا منتے سن عیسیٰ علیہ السلام وہ اللہ دا بیٹا منتے تے نبی پاک پوچھے بھائی تسا کیوں بیٹا منتے آخر جی بغیر باپ دے پیدا ہوئے تے فرمایا اگر اس وجہ تسا انہوں نے ابن اللہ آخر دیو تے پھر حضرت آدم علیہ السلام تے وہ بغیر ماں باپ دے پیدا ہوئے وہ تو زیادہ حقدار ہو اس گل دے آخر نہیں جی اس واسطے نہیں اس واسطے جو مردے زندہ کر دیں جی وہ مردے زندہ کر دیں تو انہوں نے اپنی زندگی چار مردے زندہ کی دیں تو حضرت حزقیل رضی اللہ علیہ السلام نے تو 4000 مردے زندہ کی تھے سمجھ کوئی نہیں ہے آگے جی اکھاں ہاتھ پھیر کے ٹھیک کر دیں یہ تک ہم میرے نبی بھی کیتا وہ عیسیٰ علیہ السلام تے ہاتھ پھیر کے ٹھیک کر دیں نا ہاتھ پھیر کے ٹھیک کر دیں تو میرے نبی نے فرمایا والذی نفسی بیدہ ان فی غبارہا شفاء من کل داء حضور فرمایا میرے مدینے دی مٹی چھر بیماری دے علاج موجود ہے سمجھ نہیں آئی اللہ توجہ خیر ٹر گئے نبی اللہ فرمایا سونیا جے اے نہیں اس گل نو من دینا انہاں نو آکھو ات پیڑ لاؤ کل تعالو انہاں فرماؤ تعالو انہاں تاکھے نا ٹھیک ہے کل آنے تعالو اللہ فرمایا ہونی آجا ابنانا حضور فرمایا اسمی اپنے پتر آنے ابنا اپنے تو سمی اپنے پتر آنے
ونساء نا اسمی اپنی عورتاں نے ونساء کو تو سمجھی اپنی عورتاں وانفسنا وانفسکم اسا خود بھی آنے تو سمجھی سبحان اللہ اللہ ہن میدان وچ کون آئے سن اگلے دن آئے تو پھر کون آئے نبی پاک آ رہے ہیں تو حضور نے کچھ چکے ہوئے حضرت حسین نو تے انگلی پکڑی ہوئے امام حسن دی تے پیچھے مولا علی تے فاطمہ زہرا تے عبد المسیح اور فاقی 14 بندیاں سمیت آیا ہے سائیں دا سرغنا اس جوں ویکھے اسا کے پیچھے ہٹ جاؤ کیوں انہاں کے جڑے میں پنج چہرے ویکھدا پیا اگر اللہ دے پاسے اٹھ گئے اللہ اللہ تے تو سارے دی جڑ ماری وننی ہے